السلام عليكم ورحمة الله وبركاته. سلوى ضوضي الملك سيد كسبنتين كاقلاشي ذا واحد كم مغضى وا تشنل يوتيوب واحد كقران حنان تشنل أم حنان تشنل كبر صوماليات ورنتي واحد براتي واحد دباقش تاريخ ذا أما أثارتي هوري تاريخ دي هوري وطاتك آد كأوصوب بندقة أف عربي قوكو في عمتي هوري أف عربي قوكو هذي جيتي مركان تشنل فيها دايقاي و تاريخ دي هوري اي صومالي ده وحي هوري اللي جيري وحي اللي باري دي ان اي دي تاريخ دي وحي لقش يمنطا بركا قواد وحا وير الكو قاضي وطبعا هل كان كو وحا كو قارن اكونت وارنينج ان لو دي جي اكونكا ولبد اكونكا دي ان لو قو اي دي ان حد قدب سميه حد قدب ما هدد باد دعوي وحاني كو هايستان ووحي اي صوبان دي بس doodde wasiga cilmi way waxay isku dayaan inay u waad sheegtaan marka waxaan doonayaa in muqaal yar ay duubtay oo ay xaaladda ku sharxayso in aad ila daawataan kadibna in isku soo noqono gabadhan waa gabadh hiil u baahan Soomaalidu inta isku mashquulshay ayay laga faa'iideystay marka mid midda danteeda iyo taariikhdeeda iyo xadaaradda ka sheekeyna meelahaas lagu oodanaya marka waxbeen nimankaasi de aqoon baan inoo lahayn inaan Soomaali xasarad ina Soomaaliya isku doonto markii xasaradda noqoto marka barota yiniin ay muqaalkeeda ila bogta xanaan ka badan inuu soo noqono maanta waxa dhacay wiil qoraalkeena baa wuxuu soo faray life markuu isu soo diray waa ka qayb galnay in ay raahno war dadkiina qabsada especially qoladan bodyguardta adawal haasal sheekada si u wadeen waxay galeen taariikh ayuu markaa hadalo been ay sheegeen waa ka marka mushkiladan waxa jirta hadda la doodo xukuleeyeen adaw Soomaaliya say u hadasha Soomaalinu kuligeedna qabsaday ma jirto kusoo wax xamsinihiin Soomaalidu khalas ashan arabi ma taqaanid fayga mar buu iska dhigeen wakiil inay carabta nooga yihiin ma fahamti maanta waxa ku jira wakiil anaka carabta nooga noqonay anaka urudi ururka carabta ku jirnaa inay ka horeeyne taariikhda Soomaalidaana ka horeysa taariikhda carabta arrimo markaa waxa jirta sheekadii taariikhda isku bedeshay su'aalo ay weydiyeen waxaan aad hadda ka hor waxa tiri Zeylici Zeylici waa kuro Soomaali ansabi wax weydiin wax quraano ansabta carabta kuma intiraafo oo ayaga all the respect ayaga u taala laakiin marka laga hadlayo DNA iyo xadaaradii waxa ansabtu wax la qoray wax ka jira male so anagu waxa ka hadlaynaa taariikh okay ansabtu idinka inii taala okay arimi hada soo socotay soo socotay kuwa marka soo galay waxyaalaha waxa hadda maanta ogaanay hadduu qof live soo galo iska aam soo qofkaas marka soo galo meesha gistiga uu balaqi karaa dadka hoos kaliya ma aha soo hadduu ku balaqo degdeg ba marka hawada uga baxay marka aniga hawada lay saaray ilaa 10 bari magali saaliri arintaas kaliya ma aha masjiid hatta ma soo dirayn ilaa waa ku station group marka samaysay bodyguard dadkan marka qof caaye maray qof ku sheeyay maray all the respect ba laha حتى تاريخنا للدوليين بقى وحي ويدي هنا يمال ما هو كهر بقى وحي وكده بلدك يعني I think شاري ما دران ما ننت قاتين حرية ده صح كل سنة كي ويوي قرن وعين مرك وحي وقعنا داد قاد قولي تا إن إنك للدوليين حق علمي نما كان مرك جروبي سمسيان كل ويلل وعنا ما هورتنا برون وحالة لبدا قالة يعني علشان قبر أما ناقة من دمر بعد تلكس يقول طب روضة ما هطلان ثاني شيء علشان قف وحبرتي وحكومي محويات عرب بضم بانا داوني شاء الله يفكي مرمر يعني كبت طيلة بقول سو وحيالا اي كان نحيم باجرة وانا كدان تاريخ نينو صور لبنا دان سومالينا ايق بلا تاريخ بين قوليان قولا دا يمن تا سو ذات سوي وحي رادين ايضا انها ويضاها لغا سارو ويلاشي لايف كو هيستي انيقا انيقا الى حتى صفحة دي بلاق باكو سعودة عاي بنوسو قريان عاي وحبانا انا مطرت طبعا انا كو حان هيد رويال فاميلي اخلاق دينا سيكستن روعي وي دونت كير وحي كلهين سومالي دو حلو قطع ملح saad tahay soo walba waxa uu gudbiyay adduubay dhawiyihiin waxa uu soo tuuray waabeen haddii hada shidna waxa uu kuleeyahay fitna rabta qof baa ku taageeray bakus banaanka joogta dabcan waa xujada daciifa qaar xataa waxa jirta noos oo koro la yiri adu ma gabar yemeniya ku dishay wax ma aan wariga qofna ma dilin qofna ma dilin ma wiil yemeniya yani dad darre ka wadaan okay dad waxa jirta aad xaq dhinaca waxa marka laga hadlayo detailskaas qolalka hurdada iyo waxaas wax weyn la ah صح كنا نقول تاريخ ما كهاد لينا كالتشر بكال كما هاد لينا يعني قف بقف يعني وحماية أما وحاس سو وحي نمت حجد ضعيفة نقطي وحن سوء وغاني ضد كان إني باور فو كقاتين صومالي إني وكيل كيهين عرفت مركا لوكر صومالي وما هاد له
هذا لذا مركي قصر شبكة وحوي كله الصومالي ضم ضد كو كو منح كله ضد في عن حافظ القرآن ويحكون لكم حافظ القرآن بان ضدك مدلنا يعني الصومالي ضم ضد أذى مركي وحكون لكم مسات شيئا هذا الكعربت وتقرن يسان أوكي طبعا وحيال بضم بعدي after that ساس نقطة واحد سميني ووحدين إسكوشيبيا so that's why أنا فيديو فيديو صورت لي أيوة سامي فيديو حتى صور كي أيضا وحي شيئين إني channel ك كسرعان هذا channel كي warning بالله صار مركز الصومالي I love you all إن شاء الله تعالى channel كا قال ما حريه تطبال لي ديق لي أهيل لي وين عضان لقى كسر دعي وحويا وضدك وضد عن حسرته لو سيرادين عن حسرته الله بلاعين لكن هذه الله بلا بحث تبدو مدينته مركز إن شاء الله تعالى الله محريو هيل بذه لساء هداد خلت كسعتينا وخلت هداد سح كسعتينا إن شاء الله تعالى سحب ولسانين وحوي نقفكو إن مركو تاريخ كهرليو تاريخه ذو وحياه لسكدلو بربجان بدن يب بينا بدن واحد شردت كسمارة اللي اسميه ومر وربجالي أول هرمايستي هسه شدت كواح برتين مركي بارا سداي حنا شيء جسو وحكم وقت وقف وحب براتي أدم حب باردي تاريخ الأر آخر ذي دبقل بدن سميسي كبعدنا يوصل بحذي وحب بدن ولا قلدي مركا مقع صومال بدو هي لينس تدك صومال بالكسي شوكان بحق مضيهين إن كويه ليان قف شرف لبعض هاي إن شاء الله تعالى تدك ديك لهانا واتك الأرض إن بل وحن تعالى هاي حنانين أن يذكير عليو نمكا ويرك كوهايا أكون دو ده سي لولا الصعودة وابتا حريفياشو كدويك حروا كوان كان أقوه الرياء كان وحالي وميد هاد الناصو يميد طيب اسكال لغي مسكينة القحطاني وأقوه ميد كلا للباد نواكنا ميد صدحاد نواكنا لاب صدح لا صورته وي انتان هاد دهاينو أوكي أكاونتوين كود كان قحطاني مركا ومنافق وين هادو كور لايف كنو بيه ميد صومالدو وضد في عن صومالدو نمنكو تجارتا قديم كأه وحي قرسن شيرين ناقان هندي دا قرحوان وفرميشينا خلطان بونو يميد وحو كحش فروش كورك عرب بضم بأن وجرتي سمعش اللايف كنا داوري سيد ضد بقلالة مركة انتي بو كديدة يا يعني إن الله الصومالي هو حافظ القرآن الصومالي هو صار هري كان مركة موجر كاوح السمايا ضد كان وعيقي قولة سعودية قاد وحي اسكوها هستان مددان ورن من سنة دي كور لكن هدي قاد وصوب بضطي كلمدة وحي على اسكوها هستا أصل العربية أصل العربة حنان وركي دي لقيت قيون مايو بحبيه واقابر عكد قال مصفرنتها علوس عربتها حاجة تاريخ ده سومالدين تيسكون مخيه قرالان كو قرين مالين فيسبوك بوطوها تا ديسكون مقام و إيا غانيل لغو مخيه يعني قف و تاوحا كسي دارو قف سومالي مالك قرال كو حسير عي قف سومالي انت اي كان عاد عصانتا هاي سومالي كلا اي عدو غاقا وحفكاك سينيا وحماشا او بنينيا كي عدو بخون تواها ينو ماشا سواقارو وحاكالو فرصات سينايا وحاكالو اقلانايا ان عدك لودنك للكيسي اي كتاليسو وما سامينكو يلاتو مركا سواماليدو انتا يسكو مقيهي ويلو مقيهي تاوحا كسيدنا وا تاريخ دار تاريخ دار مركا اللي بدلي بين لغاشيكو ان اديقو قف حدار الله حدار اضو حدار الله تاريخ له أفله إنتي بمركا ودوني نكام بصحو بنت إنت هملت كوا وأما أديك كوا أهل لكن س قل سو برنامج غيري حبيا ما له ذنوا كهلا حارنت أفك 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 سو مالك سو كنا تقال عودس كسر بركا حنان ورك جرب تاجنا هي إلى هي ذنكي هلو فيديو هل سكرب تاجو هلو كبيرو إلهي إذنكي إن شاء الله تعالى حاجة دوتين هي اللي ضحي لما كا عيسى دكتي يجنا أكلوا دي تيك توكنا قريا حارثين تقوها ده بقلك يجنا وين بيل سارة إن شاء الله تعالى ويقف مرق الظلم وضعين لقب طوي وعبد شكور محمد موسى الله وقت بهار سرايدين هذا السلام عليكم ورحمة الله وبركاته.